السلام علیکم، میں تہاݙا سید مجاہد بخاری، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بہاولپور۔ امید کرݨ اللہ دے کرم تے فضل سے ٹھیک ہوسو سئیں۔ کیا حال چال ہن؟ ٹھیک ہیوے، طبیعت ٹھیک ہے، خوش ہیوے، راضی ہیوے؟ میݙے ویورز، مٹھے پیارے دوست، ساریاں کوں سلام تھی ڳیا، آل پاکستان کوں۔ تہاݙے نال سامݨے تھی چکے ہیں، نویں ݙینہہ، نویں صبح۔ تے میں آکھیا بھراواں نال گپ شپ لاؤں، بھراواں کوں کم شیئر کروں اڄ دی روٹین دا۔ لیکن اڄ موڈ کائنا ہئی، ول وی دل تھی ڳئے، کیونکہ ہݨ دل نہیں کریندا تہاکوں چھوڑݨ دا یار ویورز۔ ہر ویلے دل کریندا بس اپݨے ویورز نال گپ شپ لاؤں ودے، ماحول بݨاؤں ودے، وی آئی پی سکون ماحول، اپݨے بھراواں دی دعا گھنوں سہی تے بھراواں کوں دعا ݙیوں سہی۔ تے اڄ جمعے دا ݙینہہ ہے، جمعہ پڑھے سے، ہݨ دے ولاگ وی ہݨ شروع کریندے پئے جمعہ پڑھ تے۔ تے رات ڳیا سے جاڳے تے دوستاں نال انجوائمنٹ تے، تہاکوں او وی ویڈیو اپلوڈ کیتی ہے، رات تہاکوں بھیجی ہے ویڈیو اساں بݨا تے باقاعدہ۔ تے ساݙی ویڈیو اینڈ تک ݙٹھی کرو اور چینل کوں سبسکرائب وی کیتا کرو، بیل دا بٹن وی دبایا کرو۔ تے ہݨ وی ریکویسٹ کریندے پئے ہیں، ویڈیو جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے ولا اڄ دی ولاگ شروع کروں۔ ویڈیو بڑی مزیدار، دلچسپ سے گپ شپ لاؤں تے کم شیئر کرݨا، نواں کم شروع کروائی کھڑے ہیں۔ تے لوک بݨدے پئے، کم وغیرہ تھیندا پئے، باقی والا کم تے فائنل تھی چکے۔ اڄ پلمبر دا کم تھیندا پئے، پلمبری دا، پلمبر آئے پئے، اپݨے بھرا ہن، دوست ہن، کم کریندے پئے، تے او وی شیئر کروینے۔ تے بڑا مزہ آسی تے ساݙے نال رہسو تے گپ شپ لیسو۔ تہاکوں بیک کیمرے پورا کم وزٹ کروینے اڄ دا۔ تے بڑا مزہ آسی۔ ول ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو دل دی خوشی نال، دلوں، تہہ دلوں کرے سبسکرائب وی، کیونکہ سبسکرائب پرماننٹ تھی ونڄے ساݙا۔ تے ٻیا گپ شپ لینے اڄ دی، ٻیا کیا تہاݙے کھڑے ہیں تہاݙے سامݨے۔ تے بھراواں کوں ریکویسٹ ہر چیز دی میری ایہا ہوندی ہے، ہر ویلے ہر ریکویسٹ ایہی چیز دی ہوندی ہے، سبسکرائب تے بیل دا بٹن اے نہ بھلے کرو، اے لازمی تہاکوں اپیل کریندے پئے، ریکویسٹ کریندے پئے بھراواں کوں۔ تے ہر ویڈیو ساݙی ایہا ریکویسٹ ہوندی ہے۔ تہاکوں کم دا وزٹ کروینے بیک کیمرے اچ۔ سامݨے اے سیوریج تے پیندے پن، سامݨے توں ݙیکھو۔ اے بھائی ہوݨی کاریگر ہن، کھٹیندے پن اپݨا سیوریج پیپ پیندے پن ایندے وچ۔ اے پیپ وغیرہ آئے پن۔ تے اے سامݨے پاݨی والی وائرنگ وی تھی چکی ہے۔ پاݨی the connection اتھوں کیتے تے سامݨے تہاکوں جوڑ نظر آندا پیا ہوسی۔ تہاکوں نزدیک ونڄ تے ݙکھاؤں باقاعدہ بھراواں کوں اپݨا کم اڄ دا، جیڑھا ساݙا کم تھیندا پئے۔ ماشاءاللہ کم اے وی فائنل کیتی کھڑے، اڄ جلے فائنل تھیسی ول وی تہاکوں ضرور ویڈیو بݨا تے ݙیسوں۔ لیکن میں کہیا اڄ وی چلو تھوڑی جہی ݙکھا ݙیوں، 5-6 منٹ دی ویڈیو بݨا تے، کوئی ڳالھ۔ اتھوں کنیکشن کیتے سہی میں، اتھوں تھوڑی جہی جھری لائی ہے۔ اے گن، اے کیا آہدے وے یار؟ اے ہے کٹر۔ اے کٹر سامݨے پئے، کٹر نال توں جھری مارݨے، کیونکہ اے نا پکی جگہ۔ ایندے نال کٹر نے، کٹر نال۔ تے اتھوں اے جھری مار تے اتھوں ایں گھنن پیپ تے او تک پڄ ڳن۔ اے لینتھ وچ پوری وچھی پئی ہے۔ تے اتھوں اندر اے سامݨے ایندی ساری وائرنگ ٻاہروں اوپن ہے، مکمل ٻاہرلی سائیڈ تے، کیونکہ اندر والی سائیڈ تے کنے 4 انچ دیواراں ہیں، ڳالھوں جھریاں وچ کینسی مارے کہ کمزور تھی ونڄن دیواراں، لیکن ایندی ساری وائرنگ اوپن رکھوایا سے ٻاہروں۔ تے ایندے بعد صرف او کنیکشن ٹوٹیاں والی جگہ ساری اندر جیویں ہوسی او اندر والی سائیڈ تے، باقی ایندی وائرنگ ساری اوپن کرا ݙتی ہے، چارج پھر ٻاہروں ہے۔ باقی اے جیڑھے کھݙے وغیرہ نے ہالی بند کرے سن، تہاکوں نظر آندے پئے سن جتھوں پیپ وغیرہ لڳے کھڑن۔ تے ہݨ اتھاں اے کھٹی کھڑن۔ اے اساں تاں ݙیندے نالی، سرائیکی ٻولی، اے نالی کھٹی کھڑن۔ لیکن سیوریج واسطے نا، اے پیپ پیسے تے سیوریج واسطے کھٹیندے پئن پورا مکمل۔ اتھ تک۔ شاہد بھائی کیا حال ہے نا؟ مزے ہن، طبیعت ٹھیک ہے؟ مزے مزے، سب ٹھیک۔ توں سݨا، طبیعت شبیعت؟ ہݨ فائنل تھی ویسی ہݨ؟ اڄ تھی ویسی فائنل؟ چلو اللہ خیر کرے، انشاءاللہ اللہ کرے تھی ونڄے یار، نال خیر دے۔ اے بجری پئی ہے اتھوں، رات منگوائی ہے بھئی بجری وی تے سیمنٹ وغیرہ پئی ہے۔ اے نال کاریگر دے ݙو ہیلپر ہن سئیں۔ تہاݙا ناں کیا ہے بھئی چھوٹے؟ ناں ݙسو۔ سٹوڈنٹ سدھے تھی کھڑا ہے۔ کیا ناں ہے تیرے؟ ایندا ثقلین ناں ہے سئیں۔ تہاݙا سئیں مٹھو؟ وحید۔ اوندا ناں وحید ہے۔ ایندا ناں ہے ثقلین بھائی۔ تے اوندا ناں ہے وحید بھائی، ماشاءاللہ۔ وݙا شاہد بھائی، تہاݙے او بھائی ہن تہاݙے یا؟ استاد ہن، بھائی وی تھے نا، استاد ہن۔ اچھا، استاد ہن، ماشاءاللہ، صحیح۔ کاریگر تے ہیلپر نال گپ شپ لوائے سے۔ کم دا وزٹ تہاکوں پورا کرویسے اڄ دا۔ باقی جلے فائنل تھیسی، اوہی وزٹ ول ضرور کرویسوں۔ تے اتھائیں ہݨ ساکوں ݙیسو اجازت، ساݙا وی ولاگ اتھائیں اینڈ کریندے پئے۔ باقی ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نیکسٹ ٹائم ضرور۔ اللہ حافظ۔